السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں انتہائی پیر طریقت راہبر شریعہ صاحبزادہ صوفی باصفا حضرت درویش صوفی محمد ذوالفقار علی صاحب معصومی آپ دا انتہائی مشکور ہاں. اور جتنے بھی تسی پنڈال چ تشریف فرما مہمان حضرات سٹیج تے جلوہ فرما تمام عظیم ہستیاں ایم پی اے تو لگ کے ایم این اے تک اور جتنے بھی عظیم شخصیت نے سیاسی سماجی اور دینی دنیاوی تمام علماء کرام دا انتہائی مشکور ہاں. آستانے تے جو گدی نشین تمام دا انتہائی مشکور ہاں. اللہ پاک سب نو عزت دے نال مالا مال فرمائے. اور اس آستانے تے جڑا بھی ساتھی دور دراز تو تشریف لے آیا ہر ایک دے ایک ایک قدم دے اللہ نیکیاں جو شمار عطا فرمائے اور جو بیمار آیا انہوں شفا کلی عطا فرمائے. اور میرے اس پیر دے آستانے نو اللہ آباد تے شاد فرمائے. محبت دے نال جڑا جڑا بھی ساتھی آیا ہے خصوصی طور سے اور بہت ہی اچھے ساؤنڈ کا تسا انتظام کیا آل فروخ ساؤنڈ والے اللہ پاک انہوں نے عزت دے نال مالا مال فرمائے. ایس نے ساؤنڈ والے محبت کرایا کرو انہوں نے بلایا کرو جڑے صحیح اچھے طریقے سے ساؤنڈ چلا دے ہیں. اللہ پاک سب نو عزت عطا فرمائے. پڑھیے درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جڑا جڑا چاہتا کہ میری مدینے حاضری ہو جائے مدینے والے تے درود پڑھنا شروع کر دو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جدا جگ پروانا ہے جدا جگ پروانا اے جدا جگ پروانا نانا اے او بابا اے زہرا دا حسنین دا نانا اے جنوں سمجھ لگی باواں کھڑیاں کر کے کہہ دیو حسنین دا نانا اے او بابا اے زہرا دا حسنین دا نانا اور توجہ تیبہ والمومایا اور جڑا میں کلام پڑھ رہا ہوں مدینے تے مکے دیاں گلیاں چ پڑھ کے آیا ہوں محبت نہ کہو سبحان اللہ تیبہ والمومایا تمایا ایک سونا ایک سونا تو لگنا دوجا پھر بھی تمایا